Čači je smo kula gospanje pasarmati kre. Čači je smo kula gospanje pasarmati kre. Neka bahir bende gole pačačarmati kre. Čači je smo kula gospanje pasarmati kre. چاچی دے سروف اولاد و مسکنی بسر ماتے گلے لکا بخیر بندی بولے پٹاٹھار ماتے گلے کمی پنجرے چی جوڑے شریوے دے ننگلے والو کمی پنجرے چی جوڑے شریوے دے ننگلے والو آغا دے نرو بندی زوانانو پس پین غیر ماتے گلے لکا بریخنا لکا زمری دسندرو پوچکو لکا بریخنا لکا زمری دسندرو پوچکو دیر پختی دی چنگیز او سکندر ما دکڑی لکا بریخنا لکا زمری دسندرو پوچکو لکا بریخنا لکا زمری دسندرو پوچکو دیر پختی دی چنگیز او سکندر ما تکری چاچ زما دلی ونی ساتی گریوان چیرے کرو چاچ زما دلی ونی ساتی گریوان چیرے کرو و بگون نیسی سو سجدی پساغر ما تکری چاچ کعبہ کی خپل تندے دی چا پخو کی خیر چاچے کعبہ کی خپن تندے لچا پخو کی خی دی رب باغیانو بیا تو بی پاس پو منبر ما تکڑی زمن وگری دی اللہ استازی خپی جنی زمن وگری دی اللہ استازی خپی جنی ہو بدمر بچی وادی دی پیغمبر ما تکڑی دنی مانے چاچے زمن جنگڑا لوٹ کرا حقا تت مانے چاچ زمن جنگل لوت کرا حقا تت مانے چاچ زمن جنگل لوت کرا حقا تت جوا دنگ مانے دہن گاڑے سمندر ماتے کرے شمشا دستا یاغی تندے چی در نمیشی سپیرے شمشا دستا یاغی تندے چی در نمیشی سپیرے رکی پدی آغیار بسر ہوئی چی نیشی دی خیبر ماتے گا شمشاد استا یادی تندے چی در نمیشی سپیرے شمشاد استا یادی تندے چی در نمیشی سپیرے آغیار بسر ہوئی چی نیشی دی خیبر ماتے گا رتی پدی باندی پوئی گی چمن ہم پوئی گو رتی پدی باندی پوئی گی چمن ہم پوئی گو زمان بخی چی چارا ماتے گری باہر ماتے گری پیر رو بسور سا اللہ واچا ہوئے آوتار تا بشتے پیر رو بسور سا اللہ واچا ہوئے آوتار تا بشتے او سے دیرے ہمیں میلے